ڪرمپور ۾ ڪراچي جي صحافي اطهر متين جي قتل خلاف صحافين جو سيف الله بجاڻي، ثناء الله بجاراڻي، جاويد عثمان بجاڻي، شاهد حسين نصيراڻي، ڌارچند بالاڻي، نرمل داس، استاد حسين بخش چولياڻي، محمد ابراهيم شيخ، اميت ڪمار ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. ڪرمپور جي صحافين ڪراچي جي صحافي قتل واقعي جي سخت لفظن ۾ مذمت ڪندي واقعي ۾ ملوث جوابدارن جي فوري گرفتاري جو مطالبو ڪندي سخت نعريبازي پڻ ڪئي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز. صحافي اطهر متين جي قاتلن کي گرفتار ڪيو. صحافي اطهر متين جي قاتلن کي گرفتار ڪيو. صحافي اطهر متين جي قاتلن کي گرفتار ڪيو. ظلم ڪي ضابطي هم نهين مانتي. ضابطي هم نهين مانتي. ظلم ڪي ضابطي هم نهين مانتي. صحافين تي حملا بند ڪيو. صحافين تي حملا بند ڪيو. صحافين جو قتلام بند ڪيو. صحافين جو قتلام بند ڪيو.